ميهڙ پريس ڪلب جي سال 2018 2019 جي عهديدارن جي چونڊ اليڪشن ڪاميٽي ڪنوينر اڳوڻي صدر جاويد سومرو، ڊپٽي ڪنوينر اڳوڻي جنرل سيڪريٽري محمد علي شيخ جي نگراني ۾ ٿي، جنهن ۾ بنا مقابلي عهديدار چونڊيا ويا. صدر نياز ڀٽي، سينيئر نائب صدر رياض چانڊيو، نائب صدر منظور جويو، جونيئر نائب صدر عرفان بدر سول، general secretary Jamil Ahmed Mahesar, deputy general secretary Murtaza Bawal, joint secretary Liaquat Soomro, خزانچي فقير عظيم جانوري، اطلاعات secretary Amir Tewno, office secretary Sono Ghulam Allah Dipar, auditor Abdul Waheed Mahesar چونڊيا ويا، جڏهن ته تاحيات سرپرست اعليٰ سردار اڪبر پنهور، سرپرست جاويد سومرو کي اعزاز طور مقرر ڪيو ويو. ان کان علاوه گورننگ باڊي ۾ محمد علي شيخ، بدر سول، غلام حسين پنهور، عبدالستار چنا، امجد کوکر کي چونڊيو ويو. رپورٽ، مرتضيٰ پنهور، سهڻي سنڌ نيوز، ميهڙ.